السلام علیکم سنگت آک، جوڑ ارے پین خیروانی ءِ۔ انشاءاللہ نما خذمت ٹی نن ہنداڑے ہندا جنگل آتے ٹی بسنن، نم کہ مڑے است نما راضی کینہ، اسہ نما پسند نا قصہ اس پانک نمے، انشاءاللہ دادے پسند کورے، یاد کیرے ننے۔ اسہ اس غریب شخص اس اسکہ، دانا انت اس کاروبار جنگل آتان پاٹ کریکہ، ایسکہ بازار ٹی بہا کریکہ، انت اس تینکہ گڑا مڑا ہلککہ، ہندا کننگ تینا روزگار تا ہندا مثال اٹ اس۔ قدرت اسہ وخت اسے آ اس بھی کماشوس اسکہ، قدرت آخر اٹ اسہ وخت اسے جنگل ٹی پاٹ کننگ ٹی اسکہ، اسہ مم اس اچانک بس دادے ہلک تہ۔ بس ہلک ہندن ہرفے تینا پٹی آ تخا، چھکیا درے تینا کھونڈ ٹی ہمیڑے تخا تہ، کھونڈ ئنا با خل اس تخا، دائن شکار کائک بریک، دانا دوتے نتے دا سنداتے چٹیا چٹیا قدرت دا مس نتان دوتان کر۔ گڑا دادے تینا ارے کرے قدرت ہرا قدرت نا شان آخر نیٹ دادے ہندا ممائے ہنداڑان مس مار اس، مار ئنا پن ءِ تخار پہلوان۔ آخر ہندن ہندن قصہ کٹفوئی ءِ، منہ وخت مس دا مارکو مچہ گیشتر مس، بھلن مس، داسہ باوہ نا تہ ہندا کمیس ہرنگاسس دو درے جیب آتے ٹی اسہ فنٹاس ہندا جیب آن تہ پیشنگا خنات پائے ابا دا انت اسے؟ مچہ کماشا نا خنتان خڑینکاک بسر، پائے ابا ای اے وخت آ نتا اسٹہ جنگل آتان ہندا گڑا ءِ تینکہ ایسٹہ، داسہ لمہ نے ہندا خامہ و سو دا ءِ ہتریک تیک ننے مجبور اٹ۔ نی کن ہر تہ دا کنگ تہ کہ سبحان اللہ امرو ہنینو گڑاسے۔ پائے باوہ گڑا خرکان، پائے داسہ خرنگ امر، ای خرنگ کپرہ، نت دوتان کنے منڈ کرینے۔ پدا دا کہ ارے بھلا کھونڈ ئنا با ہندنو خل اس چمپ اس تخانے، دادے کس ہفنگ کپک۔ پائے ای بھی ہمونا نا الوادٹ، کنے ہمو طاقت ارے، نے بھی ہفنگ کروٹ دا خلے۔ بسم اللہ کرے، دوتے تس ہندا خلے خسیا ایڑے، باوہ تینا لخا تخا ہفے راہی مس۔ راہی مس بس اسہ شار اس اسکہ، شار ئنا پاسو آ تخا باوہ ءِ، داسہ کائک جنگل آن پاٹ کیک، ہندنو باریم اس ہتریک، ہچ ئنا باریم ءِ۔ دیک بہا کیک ہتریک، باوہ مار کنیرہ ہندن ہندن قدرت دا مارکو بھی بس مچہ گیشتر مس، آخر اٹ قدرت دانا باوہ ہلنگا دا دنیا الا۔ داڑکہ ہلک کفن مفن ہیس دارے درے جاگہ کرے تہ داسہ یکا ہنداڑے پاٹ کیک، ہنداڑے ہتریک کنیک رہینگک۔ اس دے معلوم مس تہ کہ بادشاہ نا ملا کھڑو ءِ، شروع ءِ مخلوق مچ مسنے۔ ہندا مل ءِ تہ داسہ دا پیشنگا یرہ کاو سیل کیو، امر مل ہلیرک، امرو طاقتی ءُ بندغ آخر نیٹ۔ دا بس ہندن مش ئنا ڈھیر اس ئس، ہموڑا ٹیک تس توس، مخلوق دا ہی مچ ءِ توسنو۔ داسہ دا چرینگرہ تومکا نوجوان، دا بادشاہ نا خاص پکو تومکا۔ چرینگرہ کوئی کس دافتا مقابلہ بش مفک، آخر نیٹ اسٹ اس توار کرے، اڑے ایڑے ورناس توسنے ہمودے توار کبو، دا پائے دا کچاری ٹی کس ننا مقابلہ ٹی بننگ کپو، دا انت اس کرو، پائے خنم پابو تن۔ توار کرے، اڑے ورنا انت کروس، مل ہلوس؟ پائے ہو دا مل ہلوٹ پر حساب اٹ ہلوٹ ای تینو آیان۔ دا خوش مسن، ننے مل ہلکن دھسینہ تہ ننے انعام ملیک۔ پائے انت حساب؟ پائے ہندن ءِ کہ مل ٹی بندغ کھئیک بھی ہم، ہڈاک بھی پنرک بھی ہم۔ ای لکھیوہ تیوہ نمے گڑاس نمے مس، کنے مس تو کنے ہچو ہچڑا افک، اگہ نمے مس تو ہچو دا لکھ پڑھ مرے۔ گڑا دا پائے بالکل لکھینہ۔ بادشاہ بس توس لکھا تس کہ با مل ٹی بندغ کھئیک پنک۔ ناتے انت اس مس ہچو ہچڑا اف تا کنے ہچ پاروپیسہ کہ کنے مس بھی ہم ای نے لکھیوہ تیوہ کہ کھسکوٹ یا پناٹ بھی ہچ پائے ٹھیک۔ لکھ پڑھ مس آخر اٹ دا ایڑان لکھا ہلک، دا اوفتان لکھا ہلک، شاغا جیب ٹی تینا بس میدان آ دھڑنگا۔ بس توم ایلم ہلک دادے تا داکو دوٹی ایدے تا درے بڑزا خلک تاکہ ڈغار ٹی دا ہنداخہ مس توم ایلم۔ بادشاہ زادی توسہ ستمانا زیہا کہ کنا ایلم تو دیر مل ہلیک، خنا ایلم تے کہ تومکا پٹا لگار۔ تو دا بجی مس راہی مس، بادشاہ داسہ انت کے تہ تینا دو اٹ لکھانے تسنے۔ تو بادشاہ زادی بادشاہ ءِ ہکل تس پائے ایخس کا کنا اُرا بفیس، کنا ایلم تمانو پٹا، نی اودے زندہ الانس؟ پائے ای ہمہ مونی مون کیو، ای تینا دو اٹ لکھانٹ تسنٹ۔ داسہ امر کہ پائے داسہ ہڑسے تہ تینا نوکر کہ تہ تینتو رہیو تہ فلان جنگل ٹی اسہ شیر اس ارے، 100 بندغ کار بھی اوفتے الیپک کنیک، آخر اٹ ہموئی مون چون تہ دادے پڑدہ کور گڑا کنا کہ ارے اس پدے مرو ایہن تو۔ توار کرے بادشاہ دادے ہڑسیفے، پائے کنا مزدوری کیسہ، کنا رہینگسہ؟ پائے ہاؤ سائیں کیوک۔ بس رہینگا آخر نیٹ اس دے ارادے مس، پائے فلان جنگل آن کہ ارے اسہ کنا کہ ارے بادشاہ زادی اسہ ہندنو ٹرپڑ اس انت اس غالی اس گوفیفک، ہندا جنگل ٹی سیدھا و پاٹ ارے، ہموکا ہنے پاٹ ہتروئی۔ پائے ہاؤ سائیں خن تیٹ کاوک۔ ہتئی تے کنے ہیس تس تہ تھپر اس، بھلو واڈر اس ہلکی آن تہ راہی مس، کل خنار تہ ہرا ہنکا اسہ، پائے فلان جنگل آن پاٹ، پائے او بدبخت اوٹی اسہ شیر اس ارے، کوئی کس ءِ ہوئی الیپک۔ نے کنو پائے ای مزدور اٹ، کنے حکم ءِ تہ ای پانے کنے کنے ای ہنوٹ۔ آخر نیٹ ہنا، آخر نیٹ گڈیا کسر آ ارا میخی تو تینا دافتے تیز کرے بوزاتا تخا رہا تینا۔ بس ہاسکار بھنڈ ئسے ٹی ٹوکفنگ ئے شروع کرے کہ ایدے کہ نجکار کرسا ئے رسینگا۔ رسینگا دا ہندا میخ تے بٹے دوئے ہلک اس خفتے ٹی تہ چھکا ہنداڑے تورے خلک تہ دا میخ ئے دانگان ایدے اینگان بامس ٹی تہ چھکا تفے تہ بھنڈ ٹی داسہ ایدے چمر خلکنے تہ بندے۔ گڈا جوانو پاٹ ہیس بس چلی کرے جوڑے آ ہمپے زی آ تہ۔ تو پاٹ تے ہمپے سوار مس زی آ تہ چھکیسہ داسہ دا ہندا چمر ٹی بندے بے بس ہیس تہ پہ مران مخلوق خنا کہ کچھ پیرے کہ پہلوان شیرے ہتنگ ٹی ءِ۔ خنا بادشاہ زادی ایکا خوف چڑھا تہ ہوئیر کریر فریاد کریر کہ بیلی ننے توبہ ءِ ننے بس ءِ پاٹان ہمودے یلہ کر ہمینگی ننا شہر ءِ تباہ کیک۔ پائے بادشاہ سلامت ای پاٹ تے ہتریف سر کیونے، آخر ای بھی انسان اسے اٹ ہترنگ ٹی it تہ پائے آ ننے ہڈا بیزار ءِ۔ دا بٹے پاٹ تے خلک ہنا کشا میخ تے بامسان تے یلہ کرے تہ ایدے ہمو رڑ کرسا تینا الا ہنا واپس پدا دا بادشاہ پائے داسہ پاٹ تے پائے بس کنے نا مزدوری آن بھی بس ءِ کنے توبہ ہٹ بر تینا پگار اس انت اس اس تس تن دادے پائے کنے داسہ نے تخنگ کپر ہرا کہ دا شیر ءِ ہیس کنا شہر ءِ تباہ کیک دانا مون ٹی ای انت اسے اٹ۔ دا راہی مس آخر اٹ ہندن جنگل اس ئس، ہندا جنگل اٹ راہی مس ہناکہ اس ارا نیاڑی توسنو ہنداڑے جھل ئسے، ہندا جھل ئنا تہٹی توسنو۔ دا بس ہنداڑے پائے ایت خبر دا انت کہ داڑے توسنرے پائے دا جھل ئنا دیر بریک، دانا اسہ بھلو چشمہ غاتا اسہ بھلو اژدھا سے دوشہ نا نمونہ ٹے، گڑا خدا چائے پین گڑاسے یعنی ارے دوشہ نا نمونہ ٹے۔ The Bush مریک ہنداڑا دیر ئنا زیہا بوزے تینا تخک، چھکک دیرے ڈست چھٹفک۔ گڑا سیر کیک، گڑا الیک تہ دیر بریک، داسہ نن توسنن او دیر ئے کنو چھٹفو گڑا دیر برو۔ پائے ابیر داخسو طاقت نا خواجہ سے دا جھلے دیر ئے کنے پائے ہندنو سے۔ دا ہنا ہمیڑے کہ اے بھی دیر ئے چھکانے مچٹ اس رہینگانے، دا بس سلام ئے بٹے والیک کرے۔ پائے ونج بھڑا نا طاقت انصاف ئے داخسا دیر ئے کنیسہ۔ پائے ابو کنے انت انصاف کا پہلوان ئے کہ شیر ئے چمر خلکنے۔ دا حیران مس دادے امر خبر تما۔ پائے اودے خنا سما کروس، پائے اودے خناٹ اونا سنگت اٹ تن۔ پائے بس داسہ الے دا جگہ نا سنگت راہی مس۔ مچ مونا ہنار کہ اسہ امبل ئسے نا ہچاکو ڈاکو ئسے ٹی گھٹ مسنو۔ امر کیک ہندا ہچاتے خمب کیک ہندا ڈاکو نا زیہا تخک۔ پائے بیر انصاف مرے نا طاقت ءِ۔ داخس دا ہچاتے ہرفسہ پائے ابو کنا دھوڑکہ ٹی کنا انت طاقت اسے۔ انصاف کرو ادرے پہلوان ءِ کہ شیر ءِ چمر خلکنے۔ پائے اودے خنا سما کروس، پائے اودے خنا ٹی اونا سنگت اٹ۔ الے ہچاتے راہی مسو، داسہ مست سنگت مسو۔ مچ مونا ہنار کہ اسہ بھلو مالدارو بندغ اسے، دانا کہ اخہ دغر و دا کل ئے دغاتے کوار ٹی شاغانے، بے پرواہ مال نا رند اٹ اڑے با نا داخسو طاقت اس نی پائے کنا انت طاقت اس۔ انصاف کو پہلوان ءِ کہ شیر ءِ چمر خلکنے۔ پائے خنا سما کروس تہ پائے خناٹ تہ ای اونا بھی سنگت اٹ۔ پائے الے مالے۔ الا راہی مسر۔ ہنار اسہ کنڈ ئسے ٹی ہندن جنگل ٹی ہنار رہینگار پائے دا داسہ داڑے رہینگن شکار کینک۔ ہترینہ ہنداڑے کینہ کنینہ ہن شکار کہونگان بر پائے داسہ داڑے ڈکھیا مرینہ۔ اسٹ ئس رہیفن ہنداڑے ارغ کے ایلو کان شکار کن برین پائے ٹھیک۔ الار ہندا کہ ہرا دیر ئے کنوکا ڈھور پوش اسکہ۔ ادا نی انجو ارغ کیس نن کانک شکار کینہ برینہ۔ پائے ہو۔ دا ارغ کرے تیار کرے ارغ آ تینا اسہ پیرو ککس بس رسینگا پائے ای پیرو بندغ اسٹ کنے ارغ اسے تے پائے ٹلہ ہی کنا سنگت آک بریرہ ارغ ای اوفتا کچا کرینٹ داسہ نعمت ءِ کشکا دا تینا ریش ئنا ٹال اس چھکا دادے بھنڈ ئسے ٹی تفے ارغ آتا ہفے راہی مس۔ دا چھکیا چھکیا آخر ملنگ کتو تینے آخیری ٹائما ملا سنگت آک بھی بسر۔ دا ہرا کہ داسہ انت پاو تا آخر سوچ کرے پائے دا ارغ آک پائے دا کنے ہل کرینے ارغ کننگ کتنٹ پائے ٹھیک۔ لودے رہیفر ہچ آتے بڈ کروکا ءِ۔ ادا نی ارغ کر دادے ہل کیک دا آخر ارغ کرے تیار کرے اے شکار کریر بس دا ارغ آک دا ہمے بس پیرنگا خواہ ارغ ءِ دا انکار کرے تن۔ دا کشکا ریش ئنا ٹال اس چھکا دادے بھی تفے بھنڈ ئسے ٹی ہفے ارغ آتے تینا۔ دا آخر ہمو ٹائما ملا تینے ای بھی بس سنگت آک کدا ارغ پائے نہ کنے ہل کرین۔ آخر رہینگا آخر ہندا کہ مال ئے بڑزا بڈ کروکا اسکہ دادے با نی سلی داسہ دافتے ہل الیپک۔ آخر نیٹ اے ہنار اینگی شکار دا ارغ آتے تیار کرے۔ بس ہمے پیرنگا پائے کنے ارغ ایتے پائے ٹلے ہی نیکی ارغ کرینٹ کنا سنگت آک بریرہ شکار ہنانو داسہ ای اوفتا خاصا ارغ کرینٹ کشکا ریش ئنا ٹال اس چھکا تفے دادے ہفے ارغ آتے ہنا۔ آخر ٹی بس پائے کنے ہل کر دا سنگت آتے ہرافتے کہ ہل کریس اوفتے خبر تمک ہل ہندا اسٹ اسے پہلوان ئے تو خبر اف۔ پہلوان پائے داسہ انجو ای ارغ کیوہ نم ہنبو شکار بھلا۔ دا الار ہنار دا ارغ کرے تیار کرے رسینگا ہمے پیرنگا۔ پائے کنے ارغ ایتے پائے وا کنا سنگت آک بریرہ ای اوفتے کہ ارغ کرینٹ ہمو کچاٹو۔ داسہ کنتو ارغ۔ کشکا ریش ئنا ٹالے مستی مس داخہ ہفے زمے خلک دانا لخے بس لغ تا ہندا سرغ تا ہندن زرارہ کرے ہنا ایلو دھڑ تا تما۔ دا ہفے دھڑے تو اون اندر ٹالیا۔ آخر اٹ سنگت آ مر آن بس توار کرے دا ارغ پائے دا بورے تولورے ارغ تیو نمے مر آن داسہ توار کرے ہمے ہترے انت۔ ہرا یار دادے ہچ متو دا ہیس ارغ مرغ تس تہ پائے۔ اڑے بھڑواک پاپیرے کہ گاداس ننا ریش ئنا ٹال ٹی تفک ننے و پارے کہ ہل کرینن پائے سائیں گڑا پائے داسہ بشبو جن تہ اوڑے تمانے داسہ ہندانا سرغے پٹین۔ ارغ کن بش مسر راہی مسر پائے ہندن دا سائیڈا ہنانے سرغ تہ تو تمار ہندن پٹسا پٹسا ہنار اسہ دون اسے دون ئنا راہ پھری سے پھری ہندا دون نا تہٹی پھری سے پھری نا راہ ٹی سرغ۔ تو داسہ پائے امر کین پائے داسہ اسٹ ٹی دا چھٹے شاغنہ داکا دھڑفنہ نمے۔ ایڑے ہناس اول چھٹے کشے اوٹی شا اودے کشنہ گڑا نے کشنہ پائے ہو دا بٹیر ہندا کہ ہرا دیرے کنوکا اسکہ دادے۔ دا ہندا بانگ کہ موشیف تسو تہ پائے بابا دانا تفش کنے ہشے کنے کشے واپس پدا ای ہننگ کپرہ۔ اودے کشار وری بٹیر ہچے بڈ کروکا ءِ او بھی دہن کرے کہ کنے مستی ہننگ کپرہ دانا ہندنو اسہ تونش اسے کنے ہشے کلیپک کنے شیف۔ آخیر نیٹ ولدا مالے بڈ کروکا ءِ انت کریر بٹیر او بھی دہن کرے داسہ پہلوان پائے اگہ ای پاریٹ بھی کنے نم یلہ کیرے شیف ای کاوک۔ شار پہلوان چھٹاتے ہنا دھڑنگا ہمیڑے پھری ٹی شاغا چھٹاتے ہرا سرغ راہ تہ تموکے۔ چھٹاتے شاغا پائے داسہ اودے کشبو گڑا کنے کشبو۔ شاغار پھری ٹی چھٹاتے، چھٹاتے چھکار کشار پھری ءِ بٹیر چھٹاتے شاغا تینے پہلوان چھٹاتے داسہ ہیسر دا است ٹی ہندا سلاہ مس کہ دا پہلوان ننے تو چوفتہ دا ننا اونا مرو۔ داسہ ہندن کن دا چھٹاتے گڈین اوکائے دون ٹی گڑا نن تینا دادے دوئی کین۔ آخر ہیسو تہ با خڑک ہیسو تہ گڈیار چھٹاتے پہلوان ہنا دون ٹی دا ہفیر پھری ءِ الار ہنار۔ الے اوفتے ہر دا پہلوان ءِ دا ہندا ہندن دیر ٹی ہنا شیف اسہ غیر آباد و شہر اسے ٹی تما دون نا تہٹی۔ اسہ پیرککو بلہ اسے ہنداڑے پین کوئی کس اف او خنا تہ پائے او خدا نا بندہ نی دیر اسے اس ہرانگان بسنس۔ داڑے اسہ ہندنو بلا سے کل دا شہر ئنا شہر ءِ چھٹفینے بیرہ کنے تینا خذمت کے الانے۔ دا مس چھار ہیٹو تہ ہندافکو تہ پین ہچڑا اف۔ پائے بلی انجو کنے مہربانی کیس ڈھکیس کنے پھگہ ایلوٹ ہنوٹ۔ آخر نے ڈھکیاتن ننکان نے بس دا ہی چرینگا آدمی گند کرے ہچڑا خنتو۔ مس شاما لودے الا ہنا پائے داسہ الے ہنک پائے بلی انجو بھی ڈھکیس کنے۔ آخر نے ڈھکیاتہ مسٹمیکو دے بلی ءِ پائے داسہ ہندن کر نی اوڑان وعدہ ءِ تہ ہلک۔ ای داسہ نی پیرو سے اس خوار مریسہ ای میل تے تہ خوافیوہ کنے کنوف وعدہ کرف تہ گڑا او نہ کرے گڑا ٹھیک ءِ پائے ہو صحیح ءِ۔ ہو کرے گڑا ای مال ءِ خوافیوہ پاش مرے پائے ٹھیک ءِ۔ بس آخر اٹ ہمے ٹائما تینا ہندا بلا بلہ پارے پائے ای داسہ ڈکھیا مریوک دا مال ءِ خوافنگ کپرہ نا خذمت ءِ کننگ کپرہ ہندن کہ اسہ کھری اس ہتریو ہچ پاروفیس تہ پائے ہو ٹھیک ءِ تہ پاروفٹ تہ پائے وعدہ کرک پائے وعدہ ءِ کنے ہچ دا ڈرکیا پیشنگا۔ خنا تہ داسہ وعدہ مسس، داسہ اودے ہچ پاروئی افک۔ داسہ امر کرے ہندا بلہ اودے ڈسیا۔ پائے دا قبلہ غا دیس، داڑا دیس، داڑا دیس، دا قبلہ غا، اسہ قبلہ غان روکیا تہ داڑا دپس۔ پائے ہو، پائے ہن۔ آخر نیٹ دا ایدے آ مالے چھکیا ہرانگان کہ روکیاسو تہ ہمیڑے درے ہنا مالے۔ ہنا کہ مسہ ڈرخت و ہر ڈرخت ئنا زیہا اسہ چک اس توار توسنے، اسہ چک توار کرے کہ کس دا ڈرخت ئنا پن آتان کشک دے، خن تان کھور اسٹ اونا خن تا زیہا خوشے او خنک تن خنی مریرک۔ ایلو چک توار کرے کہ دا ڈرخت ئنا پن آتان کس کشک دے، پیرو بندغ اسے اونا جان آ خوشر او ورنا مریک۔ ایلو چک توار کرے کہ دا ڈرخت ئنا پن آتان کس اس کشکے دے تو ہرا ہخسو بیمار اسے جان آت خوشے اونا بیماری بھی کائک۔ دا تما ہر مسہ ڈرخت آتا پن آتان کشکا مالے تینا ہڑسیا بجی مس۔ مونے ہڑسیا کہ اسہ لوڑ اسے رند اٹ کنا آخر اٹ خڑک تما ہکل تس تہ کہ ڈرخت آتے خواجہ ارے ہنپیس ہراکہ دیو اسے بننگ ٹی۔ رسینگا دیو آخر نیٹ ہنداڑے اسہ بس اسٹ ایلو تو گنڈینگار۔ ہفے آخر نیٹ انت کرے، دیو ءِ مچہ بڑزا خلک، دیو ئنا نک دا کھڑی تے کا ہنار، واپس بڑزا کرے، دیو خلک اودے مچہ اونا نک دھرتی ٹی ہنار، واپس دا پہلوان تینے کشا چھکا درے بڑزا خلک تن آخر نیٹ تینا مونو آتے کا نک دیو ئنا ہنار زمین ٹی۔ چھکیا دیو کشا تینے وری خلک بعد انتے پہلوان ءِ تو پہلوان نا نک مونو آتے کا دھڑنگار۔ وری بسم اللہ کرے پہلوان درے بڑزا خلک تہ تو مخ اسکا دھڑنگا زمین ٹی۔ دیو وری چھکیا کشا تینے۔ وری خلک پہلوان ءِ، پہلوان بھی ہندا خشیف دھڑنگا۔ اخیر اٹ جوش کرے پہلوان تینا زور آن چھکیا خلک تہ تو او دا بغل آتے کا زمین ٹی ہنا۔ چھکیا چھکیا تینے دیو کشنگ کتو، ہلک مرغ آتا گھانڈ کرے، دان کرے، پائے کنے داسہ الے ودیک کنا ہچو زوروئی افیتونے۔ بس او ہتھیکو مس دیو ہنداڑے دا ہیس ہنداڑے بلہ ءِ پائے داسہ بلہ کنا نے تو شرط اس ارے۔ نا خنتان بھی ضعیف اس، پیرس بھی کمزور اس، ای نے خنتے نے بھی صحیح کیوہ، بیماری نے بھی کائے، ورنا بھی کیوہ نے، کنے دا دون آن کشوس۔ پائے ہاؤ ٹھیک ءِ کشونے، پر شرط اسیٹ کشونے۔ پائے انت؟ پائے میڷ اس تھڑک، دادے بھور کر، دادے شاغوس جھول ٹی تینا، پتل اسے ٹی دیر ہرفوس، لخاک سوار مروس۔ ای پائٹ دیر خواہاٹ کنے سو تیس، سو خواہاٹ دیر تیس، دافتے کھٹفتویس تو زیہا کشونے، دا یام ٹی کھٹفیس واپس ہڑسیٹہ درو۔ پائے ٹھیک۔ ہلک سائیں دا میڷ ءِ تھڑے، ٹکر ٹکر کرے، بھور کرے، کباب کرے، شاغا تہ جھول ٹی تینا، خوا ٹی دیر ہرفے، داسہ بلہ نا لخاک سوار مس، بلہ ہرفے تہ ہندا دون اٹ بڑزائی۔ داسہ دیر خواہک سو تیک تہ، سو خواہک دیر تیک تہ، ہندن ہندن قدرت دون ئنا با بس سو کھٹار، او پائے دیر تو دا ہرا سو کھٹار دیک پدا تھڑے داکا ران ئنا تینا گھچ اس بلہ نا باٹی بٹے۔ تو بلہ کہ ارے دون ئنا با ءِ رسینگنگا خواہائی انتن دیر دا تو ہرا کہ سو کھٹانو۔ تو دا امر کرے ران آن تینا تھڑے بھور اس باٹی تہ بٹے۔ تو بلہ زی آ کشا تہ دادے کنتو تورے باٹی تینا کشا پائے دا امر کریس پائے نی خواہس دیر تو ای ہراٹ سو کھٹانو دیسکہ واپس پدا نتان تیان تھڑیٹ ہندادے باٹی نے بٹیٹ ہلک دا با آن تینا کشا ران آ تہ خلک دوئے تینا خوشا دا ٹھیک ٹھاک مس۔ بلہ واپس ہڑسینگا دون ٹی واپس پدا تو دا ہنا کہ ہمیڑے سنگت آک انجا اڑینگانو، اے پائے کنا ءِ، دا پائے کنا ءِ، دا اٹ وخت دادے گدرینگا، یعنی برام کننگ کپسہ، اسٹ ایلو دافتا طاقت ہلپک۔ رسینگا پہلوان ہر مسٹ آتا لخ ءِ خلک پری ءِ برام کرے، استو کچاری ٹی تا اسن انجو نما سنگت آتا سلام۔